سلام ءُ درہبات، من آں سرمد بلوچ۔ نامداریں پٹ ءُ پولکار ڈاکٹر حمید بلوچ ءِ نوک چاپ بوتگیں کتاب ساحل مکران ءِ دیمدرائی دیوان ءَ مرچی ماں لیاری کراچی ءَ بوت۔ اے مراگش چہ مہرگڑھ لیاری ءِ نیمگ ءَ برجم دارگ بوت۔ کتاب ساحل مکران ءِ باروا نامداریں پٹ ءُ پولکار ءُ زیوسٹ ءِ استاد ریاض شیخ، بی بی سی ءِ نمائندہ ریاض سہیل ءُ ملا غلام رسول کلمتی ءَ تران کت۔ آہاں گوشت کہ تاریخ ءِ ردا مرچیگی زمانگ ءَ اے کتاب ءِ مزنیں ارزشتے۔ اے کتاب دو بنبندانی تہا چاپ بوتگ کہ ایشی ءِ 2149 تاکدیم انت۔ چوشیں پر ارزشتیں کتاب باید انت ہمک بلوچ ءِ کتابجاہ ءَ ایر بہ بیت۔ ڈاکٹر حمید بلوچ ءَ چہ بازیں مدتاں ءُ بلوچستان ءِ تاریخ ءِ باروا گوں پٹ ءُ پول ءَ دزگلائش انت۔ دیوان ءِ گڈسر ءَ رمضان بلوچ، پروفیسر ایڈوکیٹ عبدالواحد مراد، اسحاق خاموش ءُ پروین ناز ءَ مہمانیں گشتانکار ءَ بلوچ چادر ءِ سوگات کت۔ مراگش ءِ تہا حبیب حسن، کامریڈ عبدالواحد بلوچ، ماجد شاہ، ایوب بلوچ، حسن نقوی حسن، بشیر بلوچ ءَ ابید زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردماں بہر زرت۔ جارچینی ءِ ڈبہ اردو ءُ بلوچی ءِ ورنائیں شاعر ثانی سید ءَ گون ات۔ گڈسرا کتاب ساحل مکران ءِ دیمدرائی کنگ بوت۔ History maker Balochi.